دوستو اچانڪ سان رابعه سٽي ۾ باهه لڳي وئي آ ۽ باهه جيڪا لڳي آ اها رابعه سٽي جي پويون جيڪو جهنگ آ جيڪو ايئرپورٽ وارو پاسو آ ان پاسي ڏانهن لڳي آ پر اها باهه آهستي آهستي مچي مطلب هنن فليٽن جي پاسي اچي وئي آ جتي امام بارگاهه آهي اتي توهان ڏسندا هوندو ته دونهون توهان کي نظر ايندو هوندو هي ڏسو مان وڃان ٿو هي گيٽ به لڳل آ گيٽ پهريون لاڪ لڳو پيو هن کي ڀڳو اٿئون توڙيو اٿئون ۽ اندر ويا آهن ۽ جلدي هنن فائر برگيڊ کي به وري سڏائي ورتو آ ۽ فائر برگيڊ به اچي وئي آ مان توهان کي باهه ڏيکاريان ٿو ڪٿي لڳل آ. هي همراهه چريا آهن صفا باهه ۾ به وڃن ٿا هي ڏسو هي ڏسو دوستو هي هن پاسي ڏي باهه آ ۽ هي ڏسو هن پاسي ڏي به باهه آ هي ڏسو مطلب هي هاڻي اڳتي وڌندي ٿي وڃي هي مان توهان کي مٿان جو به ويو پيو ڏيکاريان هي فليٽ بليٽ سڀ ڏسو سڀني ۾ دونهون پيو وڃي ۽ فائر برگيڊ اچي وئي آ باقاعده مطلب هنن کي اسپيڊ ۾ ويهن يا پنجويهن منٽن جي اندر هي اچي وئي آ ڪال کان پوء ۽ مونکي لڳي ٿو الله ڪندو ڪم ٿي ويندو. ۽ طوطا به اسان وارا ڏسو پريشان ٿي ويا آهن ته ڀيا ٿي ڇا ويو آهي هوا ۾ اچانڪ من ٻوسٽ ڇو اچي ويو آهي. سو دوستو هي پاڻي جو پائيپ وڇائجي ويو آهي ڏسو هي هاڻي هن ۾ ٻيو پائيپ وري ملائيندا. اڇا دوستو ٻارن جي وري دنيا ئي الڳ آهي ٻارن لاء وري هي به رونشو آهي معنيٰ هي گڏ ٿيا آهن ڏسن ٿا هنن جي لاء هڪڙي قسم جو ڄڻ هي ملاکڙو آهي سو دوستو هي هئي ته خطرناڪ باهه ۽ تقريبن هنن ڪنٽرول ڪري وڌو آهي ٽائيم سان هي ڏسو. پائيپ هڪڙي پاسي ڏانهن باهه وسائجي وئي آهي هاڻي پائيپ ٻئي پاسي ڏي وڇائين پيا کنيون پيو وڃن هي پائيپ الاهي ڊگهو لڳايو اٿئون. هينئر وري دوستو فائر برگيڊ ۾ پاڻي هنن چيڪ ڪيو پاڻي اڃا جام آهي سو وري هي ٻيو پائيپ اڳتي کڻي وڃن پيا مطلب باهه ٿورو اڳتي ڦهلجي وئي آهي ان ڪري ان کي به هنن کي وسائڻ لازمي ٿي ويو آهي سو پاڻي هنن چيڪ ڪيو پاڻي اڃا آهي پائيپ کڻي ٿا وڃن. رابعه سٽي جو معزز شخص اسان کي نظر آيو آهي ڳالهايونس ٿا. سائين توهان کي ڇا ٿو لڳي باهه ڪيئن لڳي هوندي؟ باهه سائين هاڻي موسم آهي هوا آهي ڪٿان ڪو سگريٽ يا ماچيس يا ڪو تيلي ٿي سگهي ٿي پر تي سڄو جهنگ آهي. جهنگ آ. ها ڪينٽونمينٽ جو ايريا آهي ڪيئن به لڳي سگهي ٿي ڪو ڪنهن ڏني نه آهي ڪڏهن اهڙو واقعو نه ٿيو آهي رابعه سٽي. لڳي وئي آهي ائين ها نه. لڳي وئي آهي. پر هر سال تقريبن ائين لڳندي آ. بس الله سي خير ڪري فائر برگيڊ اچي وئي آهي اميد ڪيون ٿا ته اهو باهه ڪولنگ جي عنصر ڏانهن ويندي. خير خير ٿي ويندو. ها خير ٿي ويندو خير ٿي ويندو. عادل ڪيئن لڳي هوندي باهه؟ ابا باهه لڳي هوندي هاڻي جيڪو آ ڏسو ٿا پويون ماڻهو سگريٽ کنيو اڇلن ٿا پيئن ٿا ڪچرو آ پوء سڄو ماڻهو آل ماڻهو جيڪي به آهن سڀ هيڏي ڪچرو ٿا اڇلن سوئيپر اچي ٿو سوئيپر کان باوجود به اهو هي هاڻي هيڏي محنت آ هيڏي يونين جي همت آ جي جيڪو آ وٺ سٽ ڪئي آ. يونين سائين اي بلاڪ جي جيڪا آهي انهي باقاعدي جلدي قدم کنيو آهي فائر برگيڊ اچي وئي آهي الله سائين خير ڪندو. الله سائين خير ڪندو. اوئي بچو تم لوگو ني آگ لگائي هي؟ نهي ڀائي. هي ڪهه رهي بچو ني لگائي هوگي؟ نهي تو. پڪا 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 نهي يي بچي شرارتي تو نهي هي. ابا هر سال ائين ٿيندو آ ڪو نه ڪو منڪر اچي باهه هڻي ڇڏندو آ. منڪر اچي باهه هڻي ڇڏيندو آ. منڪر اهو يزيد آ نه. ها سو هينئر في الحال جيڪي فليٽ آهن نه. انهن ۾ جيڪي فيمليوز ويٺيون آهن نه انهن کي ٿورو ساهه کڻڻ ۾ به تڪليف ٿئي ٿي ڇو جو اها ئي وري هوا جيڪا آهي انهن جي گيلرين ۾ اندر وڃي ٿي ماڻهن پنهنجون در دريون اندرون بند ڪري ڇڏيون آهن گيلريون کليل آهن پر در دريون سڀني جون بند آهن. دوستو شروعات ته ڀلي ٿي وئي آهي پاڻي في الحال هاري ۽ باهه کي بند ڪيو اٿئون ڏسو ٿا تان بند ڪيو اٿئون ڪجهه ته بند ٿي وئي آهي پر اڃا پرين پاسي ڏي لڳي ٿي باهه. هي ڏسو ته تان سامهون اسپري ڪن پيا. او سامهون لڳي ٿي اچھا اس طرف لگ رهي هي سامني یہ دیکھو یہ دیکھو یہ ادھر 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 وہ دیکھو ہادی بھائی ادھر مار دو یہ سامنے لگ رہی ہے پھر دوستو مان تاکي ڏيکاريان ڏسو وري لڳي ٿي باهه او هي ڏسو باهه وري لڳي ٿي اور اس جنگل ۾ اگر لڳي تو آگي چلي جائي گي اس ليي سب سي پهلي اس ڪو ختم ڪرنا پڙي گا اس آگ ڪو. پوليس به ٽائيم تي اچي وئي آ پوليس وارا به ٽائيم تي اچي ويا آهن پوليس وارا به اسان جي ٽائيم تي اچي ويا آهن اڄ ڏسون اڳتي ڇا ٿو ٿئي. دوستو هي جهنگ ڏسو ٿا سڄو جهنگ سڙي پيو سگهي پر الله جي ڪرم سان هي سوير اچي ويا آهن فائر برگيڊ وارا هي سڄو جهنگ ڏسو پيا سڙي سگهي پيو مٿي ڏسو باهه جيڪا بلڊنگ ڏي پئي وڃي. بچاء ٿي ويو آ في الحال ٽائيم تي اچي ويا آهن ۽ اسان جي دعا آهي ته الله ڪري اهو سڄو ختم ٿي وڃي في الحال ڏسو ته اهو پاڻي هوڏي پرتي هلائن پيا پرتي به باهه لڳل آ. سر جي آپ همين بتائين اس فائر برگيڊ مين اتنا پاني هي ڪي يه آگ بجھ جائي اس فائر برگيڊ مين اتنا پاني هي نهين پاني نهين دوسري به آئي گي اڇا چئي ٿو ته ٻي به گاڏي اڃا ايندي. ها ها بهت هي آگ بهت لڳي هئي. دوستو باهه هڪڙي پاسي ڏانهن وسي وئي آهي ٻئي پاسي ڏي وڌي وئي آهي انهي ڪري وري پائيپ ٻئي پاسي ٿو وڃي ٻئي پاسي ڏي پائيپ ٿو وڃي. دوستو هينئر وري هن پاسي ڏي اچي ويا آهن هن پاسي ڏي جيڪا باهه وسي وئي آهي هن پاسي ڏي وسائن ٿا. ڏسو. دوستو فائنلي باهه رڪي وئي آ ۽ هينئر بلڪل وري هوا تازي تازي لڳي پئي پر باهه جا جيڪي ٽانڊا آهن اڃا تائين انهن کي وسائن پيا گاڏي بيٺي آ. دوستو منٽ سان ائين چپ ڪيون ويٺي آ. تون ائين چپ ڪيو ڇو ويٺي آ مان. باهه لڳي آ. اڙي ته باهه لڳي آ باهه بند به ٿي وئي اٿي اٿي شاباش.